السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد شاہد سعیدی، آپ حضرات سݨدے پئے وے ساݙا یوٹیوب چینل شاہد سعیدی بیان۔ عزیزان گرامی، آپ حضرات کوں اپیل ہے کہ ساݙے اس یوٹیوب چینل شاہد سعیدی بیان کوں سبسکرائب کر تے اپݨی آل نوٹیفکیشن وی آن رکھسو، تاکہ ساݙی اے جیڑھی ویڈیو ہے آپ حضرات تک آسانی دے نال روزانہ پہنچ ونڄے۔ آپ حضرات دا میں شکر گزار ہاں کہ میں بندہ ناچیز کوں آپ حضرات نے قبول کیتا اور میرے اس بیان کوں سبسکرائب بھی کیتا۔ احباب ذی وقار، تساں حضرات کوں اساں اڄ ݙسیسوں کہ کیڑھی وجوہات ہن جنہیں دی وجہ کنوں انسان دا جیڑھا وضو ہے او ترٹ ویندے، اور وچ کجھ مسئلے مسائل بھی ہن۔ انشاءاللہ نماز کے احکام کتاب دے وچوں اساں آپ حضرات کوں اے مسئلے مسائل ݙسیسوں کہ انہیں انہیں چیزیں کنوں وضو ترٹ ویندے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سيد الأنبياء والأولياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دا فرمان عالی شان ہے، جیڑھا بندہ میں محبوب دی ذات دے اتے ہک دفعہ درود شریف پڑھدے، اللہ تبارک و تعالیٰ اوندے 10 گناہ معاف فرما ݙیندے اور 10 درجے بلند کر ݙیندے۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد، صلوا علیہ وآلہ وبارک وسلم۔ احباب ذی وقار، سب توں پہلے پان کھاوݨ والے کجھ لوگ، سپاری کھاوݨ والے اور چھالیا کھاوݨ والے جیڑھے لوگ ہن، انہیں واسطے نماز کے احکام کتاب دے وچوں مسئلے مسائل ہن۔ اے لوگ جیڑھے ہن، اے توجہ کرن کہ پان، چھالیا، سپاری وغیرہ اے کھاندن، ٻہوں کثرت دے نال اے لوگ اے چیزاں کھاندن۔ اے لوگ جیڑھے ویلے وضو کریندن نماز دا، حتیٰ کہ ترائے دفعہ غلولی کرݨ دے باوجود ہی 10 توں 12 مرتبہ پاݨی منہ دے اندر سٹیندن، حتیٰ کہ 10 توں 12 مرتبہ پاݨی سٹݨ دے باوجود ہی چھالیا، پان، انہیں چیزیں دی جیڑھی کچرا ہے، انہیں چیزیں دی ہوا ہے، بو ہے، اے نہیں ہٹدی۔ عزیزان گرامی، آپ حضرات کوں اساں اتنا ݙساؤں کہ نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دا فرمان عالی شان ہے کہ جیڑھا بندہ وضو کر تے رات دے کہیں حصے دے اندر وی وضو کر تے اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر آ تے نیت کریندے، قیام کریندے، قیام دے بعد قرات جیڑھے ویلے کریندے، اللہ تبارک و تعالیٰ دے فرشتے جیڑھے ہن، او آ تے اوں بندے دے منہ دے نال اپݨا منہ چا لیندن۔ اے نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے۔ او فرشتے اوں شخص، اوں بندے دے منہ دے نال جیڑھے ویلے منہ لیندن، اوندی جیڑھی قرأت ہے، اوندی جیڑھی قرآن دی تلاوت ہے، او سݨدن۔ نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمائے، جیڑھے ویلے او بندہ تلاوت کریندے کریندے اوندے منہ دے اندر کوئی ٹکڑا ہے، کوئی کھاوݨ پیوݨ دی کوئی چیز ہے، اوندی جیڑھی بو ہے، اوں چیز دی جیڑھی ہوا ہے، انہیں فرشتیاں دے منہ دے اندر جیڑھے ویلے ویندی ہے، او فرشتے انہیں چیزیں کنے، انہیں چیزیں دی نحوست کنے، انہیں چیزیں دی بدبو کنے حد کنے زیادہ نفرت کریندن اور چلے ویندن۔ عزیزان گرامی، جیڑھے لوگ چھالیا، پان، اے چیزاں کھاندن، سب توں پہلے ساݙا ہک پیغام ہے کہ انہیں چیزیں کوں چھوڑ ݙیون۔ اللہ تبارک و تعالیٰ انسان دے چہرے کوں، انسان دے منہ کوں اپݨے ہتھیں نال خود آپ بݨائے۔ لہذا اللہ تعالیٰ دے قرآن پاک دی تلاوت دے نال منہ مبارک کوں مزین کرو۔ عزیزان گرامی، ایں چیز دے بعد آپ حضرات کوں اے ݙسیسوں، کجھ لوگیں دا سوال ہوندے کہ حضور، ٹیکہ لواوݨ دے نال وضو ترٹ ویندے یا نہیں ترٹدا؟ آپ حضرات کوں اساں ݙسیندوں کہ ٹیکہ لاوݨ دے بعد وضو رہندے یا نہیں رہندا۔ نماز کے احکام کتاب دے اندر محمد الیاس ستار قادری رضوی دامت برکاتہم العالیہ، دعوت اسلامی دے ٻہوں وݙے ہک مفسر عالم دین ہن، آپ نے لکھے کہ اگر ہک بندہ ٹیکہ انجیکشن لویندے، ٹیکہ لواوݨ دے بعد اوں جگہ دے اتے اگر نکلے خون، خون نکلے، اتھائیں کر ڄم ڳئے، وضو اوں بندے دا نہیں ترٹدا۔ اگر اوں بندے ٹیکہ لوائے، ٹیکہ لواوݨ دے بعد اوں جیڑھے ویلے ڈاکٹر سرنج کڈھیے، ٹیکہ ہٹائے، خون نکلے اور تلے وہݨ پئے ڳئے، اوں بندے دا وضو وی ترٹ ڳئے، وضو نہیں ریہا۔ احباب ذی وقار، ٻئی وجہ اے ہے کہ ہک بندہ ٹیکہ لویندے، ڈاکٹر ٹیکے کوں تھوڑا جیہاں اتے چھکیندے، اتے چھکݨ دے بعد اوں بندے دے جسم دے وچوں خون ٹیکے دے اندر داخل تھی ویندے۔ اتنا خون داخل تھی ویندے کہ جتنا اوں جگہ دے اتوں خون وہندے۔ اتنا کہ فرمایا ڳئے کہ ٹیکے دے وچ، ٹیکے دے اندر اگر خون داخل تھی ڳئے، اوندا وضو وی نہیں ریہا بلکہ ترٹ ڳئے۔ عزیزان گرامی، کجھ لوگ سوال کریندن کہ کتے کوں ہتھ لاوݨ نال وضو ترٹ ویندے، کتے کوں ہتھ لاوݨ نال کپڑے پلیت تھی ویندن یا نہیں تھیندے؟ علامہ محمد الیاس ستار قادری رضوی آپ فرمیندن، کتے کوں ہتھ لاوݨ نال وضو وی نہیں ترٹدا اور کپڑے پلیت وی نہیں تھیندے، چاہے کتا پسیا ودا ہووے اور یا خشک ہووے۔ اتنا فرمائے نے کہ اگر کتے دا کوئی پیشاب یا کتے دا لعاب، کتے دی تھک اگر تہاکوں لڳ پئی ہے تہاݙے کپڑے کوں، تہاݙا وضو وی نہیں ریہا اور تہاݙے کپڑے وی پلیت تھی ڳئن۔ احباب ذی وقار، ٻیا سوال اے ہے کہ کجھ لوگیں کوں پھوڑا، انہیں چیزیں دی بیماری ہوندی ہے یا کوئی ملے وغیرہ ہوندن۔ اگر کہیں بندے کوں پھوڑے دی بیماری ہے تے او جیڑھا زخم ہے، او اگر پھس ڳئے، یعنی کہ اوندے وچوں گند خرابہ نکلݨ پئے ڳئے، اوندا وضو ہوں ویلے ہی ترٹ ڳئے۔ اونکوں چاہیدا ہے کہ وضو تازہ کرے اور نماز وی ولا پڑھے۔ احباب ذی وقار، ٻیا سوال اے ہے کہ کجھ لوگ سوال کریندن، نماز دے اندر کھلݨ دے نال وضو ترٹ ویندے یا نہیں ترٹدا؟ آپ حضرات کوں اساں ݙسوں کہ کجھ لوگ کھلدن، کھلݨ دی آواز کڈھیندن۔ او آواز جیڑھی ہے، ٻئے جماعتی، ٻئے نال والے وی او سݨدن آواز۔ او اینجھی وجہ، اس طریقے دے نال بندہ کھلے، اوندے کھلݨ دی جیڑھی آواز ہے، اوندے نال والے جماعتی سݨینے، اوندا وضو جیڑھا ہے، او نہیں ریہا، ترٹ ڳئے۔ اگر او بندہ نماز دے اندر مسکرائے سی، کھلے، اوندی آواز جیڑھی ہے، جماعتی کائنے سݨیا، اوندی آواز خود آپ ہی سݨ گھدس، اوندا وضو نہیں ترٹا، اوندا وضو باقی ریہے۔ تے آپ حضرات کوں اساں اتنا گزارش کریسوں کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے جیویں کھلݨ دا حکم فرمائے، اونویں ہی انسان کھلے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرمیندے ہن کہ کھلݨ دا جیڑھا انداز ہے، کھلݨ دا طریقہ ہے، صرف اوں کھلݨ والے بندے دے جیڑھے ݙند ہن، اوہے نظر آون بس۔ منہ پٹݨ نال ایکوں کھلݨ، ایکوں مسکراوݨ نہیں اکھیندا۔ حتیٰ کہ اتنا بھی فرمایا ڳئے کہ جیڑھے بندے مسکرائے نے، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ݙتے ہوئے سبق دے اتے عمل کیتے نے۔ جیڑھے لوگ کھلن آواز دے نال، انہیں لوگیں شیطان دے پچھوں انہاں کوں مقتدی بݨین۔ شیطان جیویں حکم ݙتے، او بندے اونویں کھلن۔ ہݨ کیوں نہ آپ حضرات کوں اساں اتنا ہی ݙساؤں کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے جیویں مسکراوݨ دا حکم ݙتے، اونویں ہی بندہ کھلے، مسکراوے، اور منہ پٹݨ دے نال گناہ وی ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ایں کھلݨ دا حکم وی نہیں ݙتا۔ اینجھا کھلݨ اے گناہ ہے۔ عزیزان گرامی، کجھ لوگیں دا اے سوال ہے کہ نک دے اندر ڄمیا ہویا خون جیڑھا ہے، او اساں نک صاف کریندوں، ڄمیا ہویا خون جیڑھا ہے، او ٻاہروں نکل آندے، کیا وضو ایندے نال ترٹ ویندے یا نہیں ترٹدا؟ محمد الیاس عطار قادری آپ فرمیندن کہ اگر تساں نک صاف کیتے، نک صاف کرݨ دے باوجود او غلاظت، او میل دے اندر ڄمیا ہویا جیڑھا خون ہے، او نکل آئے، تہاݙا وضو نہیں ترٹا، تہاݙا وضو باقی ریہے۔ کجھ لوگ اے سوال کریندن کہ ہک ݙینہہ دا ٻچہ جیڑھا ہے، کپڑے دے اتے پیشاب کیتے سی، کیا او کپڑے پلیت ہن یا پاک ہن؟ آپ فرمیندن نماز کے احکام دے اندر، اگر چاہے ہک ݙینہہ دا ٻچہ ہووے، اگر چاہے ترائے ݙینہہ دا ٻچہ ہووے، اگر اوں پیشاب کر ݙتے، او کپڑے پلیت تھی ڳئن۔ کجھ لوگ سوال اے کریندن، اوں ٻچے نے کھیر پیتے اپݨی ماں دا، اور او کھیر جیڑھا ہے کپڑے دے اتے آ پئے، کپڑے پلیت ہن یا پاک ہن؟ آپ حضرات کوں ایندا جواب اے ݙساؤں جو اوں ٻچے کھیر پیتے، کھیر اگر ڳئے سینے تک اور ٻاہروں نکل آئے، کپڑے دے اتے آ پئے، اوں شخص دے کپڑے پاک ہن۔ اگر او جیڑھا کھیر ہے، او ڳئے معدے تک، معدے تک ڳئے اور ٻاہروں نکل آئے، اوکوں سݙیندن الٹی کرݨا۔ اوں ٻچے نے معدے تک کھیر پہنچا تے الٹی کر ݙتی ہے۔ او الٹی جیڑھی ہے، او جیڑھا پاݨی ہے، او دودھ ہے، کپڑے دے اتے آ پئے، او کپڑے پلیت تھی ڳئے۔ احباب ذی وقار، آپ حضرات کوں اے جیڑھیاں چیزاں ݙسائے سے، گزارش ہے کہ انہیں چیزیں کوں سݨ تے ݙوجھے دوستیں تک وی پڄیسو۔ ٻیا سوال لوگ کریندن کہ کیا شرم گاہ کوں ݙیکھݨ دے نال وضو ترٹ ویندے یا نہیں ترٹدا؟ عزیزان گرامی، کجھ لوگ ایہو جہے ہوندن جیڑھے جو واش روم دے اندر داخل تھی تے پیشاب پاخانہ کرݨ دے بعد او ٻاہروں چلے آندن، اوندی جیڑھی شرم گاہ دا کپڑا ہے، آگٹ وغیرہ، سرائیکی دے اندر آپ حضرات کوں ݙساؤں کہ او آگٹ وغیرہ، اوندی جیڑھی شلوار ہے، او لوگ جیڑھے ٻاہروں آن پیندن۔ اے خاص طور تے اے منع ہے، اے گناہ ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمائے، تساں کوشش کرو کہیں دی شرم گاہ دے اتے تساں دید نہ گھماؤ۔ تہاݙی دید دا اے مسئلہ ہے، اگر تساں کہیں دی شرم گاہ دے اتے دید بھنوائی اے، تہاݙی دید گھٹ تھیوݨ دا اے مسئلہ ہے۔ اور کجھ لوگ شرم گاہ کوں ݙیکھن، شرم گاہ ݙیکھݨ دے نال وضو ترٹدا نہیں، لہذا گناہ ہے۔ تے کوشش کریسو، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے اے حکم فرمائے کہ شرم گاہ کوں ݙیکھݨ دے نال دید دی وی کمی تھیندی ہے اور گناہ وی ہے۔ کجھ لوگ سوال اے کریندن کہ اساں غسل کیتے، غسل کرݨ دے بعد کیا وضو کرݨا لازمی ہے، ضروری ہے؟ غسل ہک بندے کیتے صحیح، اونکوں پتہ لڳ ڳئے جو میں غسل کیتے، غسل کرݨ دے باوجود ہی میں اتنا نگاہ بھنوائی ہے کہ میݙے جسم دا کوئی وی حصہ خشک نہیں رہیا، تاکہ او پاݨی دے اندر پس ڳئے، تر ڳئے۔ غسل کرݨ دے بعد او بندہ آہدے، میں وضو کر سڳداں یا نہیں کر سڳدا؟ حضرات محترم، اگر اوں غسل کیتے صحیح، اوکوں مکمل اندازہ ہے جو میں صحیح غسل کیتے، او بندہ وضو نہ کرے، اوندا وضو وی تھی ڳئے اور غسل وی تھی ڳئے۔ حضرات محترم، ساݙا اے پیغام، ساݙے اے سوالات و جوابات آپ تک اساں صحیح نیت دے نال پہنچائے۔ آپ وی ایں ویڈیو کوں، ایں مسئلے مسائل کوں ݙوجھے بھراویں، ݙوجھے دوستیں تک پہنچیسو، تاکہ او لوگ وی انہیں مسئلے مسائل کنے آگاہ تھیون اور انہیں کوں اے تاکید کریسو کہ ایہو جہے مسئلے مسائل سݨ تے ݙوجھے دوستیں تک وی پہنچیسو۔ اے صدقہ جاریہ ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھا بندہ حق دی ڳالھ، جیڑھا بندہ صحیح ڳالھ سݨ تے ݙوجھے لوگیں تک پہنچاوے، اوں ڳالھ دا اجر اور ثواب جیڑھا ہے، اوں بندے کوں وی ملدے، اور جتنے وی لوگ انہیں مسئلے مسائل دے اتے عمل کریندن، اتنا ہی ثواب اوں شخص کوں ملدے جیڑھا بندہ اوں ویڈیو کوں، اوں پیغام کوں اڳوں جیں تک پہنچاوے۔ حضرات محترم، آپ حضرات کوں اے تھوڑی جہی اپیل ہے کہ ساݙا اے چینل شاہد سعیدی بیان، آپ حضرات ایں چینل کوں سبسکرائب کریسو اور لائک کریسو، ایندے بعد اپݨی آل نوٹیفکیشن وی آن رکھسو، تاکہ ساݙی جیڑھی روزانہ دی ویڈیو ہے آپ تک آسانی دے نال پہنچ ونڄے۔ اللہ تعالیٰ تہاکوں اور ساکوں ایں دنیا دے اندر صحیح کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ اساں سارے کوں ہک ٻئے دی مدد کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں اور ہر امت مسلمہ کوں ایں دنیا دے اندر نیک اور صالحین کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین، بجاہ النبی الامین صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔